ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ نے ایمان ہی سو۔ دوستو، جو پھر تساں نی خدمت چ حاضر ہاں اک نئی ویڈیو کے اندر۔ اور اج جیڑی جگہ ہے، او ڈڈیال نی جگہ ہے۔ سیاکھ روڈ پر جانے جاؤ تو سیاکھ سے پہلے اک بہت ہی خوبصورت علاقہ اچھنا، مشہور علاقہ وی اچھنا ہے۔ اس نا ناں کیا ہے؟ پوٹھا۔ تو پوٹھے نے دو علاقے ہی مشہور ہے، پوٹھا بنگش اور پوٹھا شیر۔ جا پوٹھا بنگش واقع ہے، او سجے ہتھا پر واقع ہے، اور جا پوٹھا شیر واقع ہے، او کھبے ہتھا پر واقع ہے۔ اج تساں فوٹیج چیک کرسو، پوٹھا بنگش نی چیک کرسو، اتھاں نے انکل سن چوہدری صابر فرام یو کے، او انہاں دیہاڑیاں چ آئے سن اتھا اپنے علاقے وچ، تاں انہاں اساں کی انوائٹ کیتا کہ اچھو ساڑے گھر، تے ساڑے گھراں نی فوٹیج بناؤ، اس تو بعد ساڑے علاقے نی بناؤ، جا اتھا علاقہ ہے، بہت ہی خوبصورت علاقہ ہے، کیونکہ اساں جیڑی فوٹیج اس تو پہلے کون اس علاقے نی بنائی سی، او وی فوٹیج اج کور کرساں۔ تے باقی جتھا وی موقع ملیا تساں فوٹیج چیک کرو، تے تساں ضرور ملساں۔ میں پھلاں دی سیج بنیساں، جے گھر میرے توں آویں، جے گھر میرے توں آویں۔ تیرا انج دا استقبال ہوسی۔ نہ ویڈیو چیک کری تے واپس آئی گئے، اساں ویڈیو چیک کیتی ہے گھرے نی، اس تو بعد علاقے نی چیک کیتی ہے، یقیناً اساں پسند کیتی ہوسی ہے۔ اسے روڈ پر اگر واپس اچھنے جا تساں کی راستے چ اک قبرستان وی نظر اچھنا ہوسی ہے، کیونکہ جتھا بندے رہنے ہون اتھا قبرستان تاں ہونا ہی ہے۔ اے جا قبرستان ہے بالکل ہی روڈ پر واقع ہے۔ اگر اس نے سٹارٹنگ وچ تساں تکو تاں تساں کی اک جنازہ گاہ وی نظر اچھنی ہوسی۔ اگر کوئی بندہ فوت ہوئی جانا تاں اس نا اتھا جنازہ وی آخیا جانا، کیونکہ جگہ کم ہونی جانی ہے، قبراں شبراں بنیاں جانیاں، جگہ کم ہونی جانی، اس واسطے جگہ مختص کیتی گئی ہے۔ اس تو بعد اگر بارش ہوئی جائے تاں وی بندہ آسانی نال جنازہ پڑھی سکنا۔ اس تو بعد اگر اگے اچھنے جاؤ تاں تساں کی قبراں وی نظر اچھنیاں ہوسن، بہت ہی بڑا قبرستان۔ اگے تساں جانے جاؤ تساں کی دربار وی نظر اچھنی جاسی ہے۔ اس تو بعد پھر اگے قبراں ہی آں، اس تو بعد پھر اگے تساں چلے جاؤ تے تساں کی دربار نظر اچھسی ہے، بہت ہی بڑا قبرستان سی۔ اس تو بعد تساں اسی چیک کرنے ہوسو، اسی قبرستان کی جیڑی ہے نا دیکھ بھال وی کیتی گئی ہے، رنگ وغیرہ وی ہویا، سفیدی وغیرہ ہوئی وی ہے۔ اس تو بعد اس نے چ کوئی پھلاں نے بوٹے وغیرہ وی لائے گئے، بہت ہی بڑا قبرستان سی۔ اس تو بعد خوبصورت قبرستان سی ہے۔ اے اساں فوٹیج چیک کیتی ہے پوٹھا بنگش نے قبرستان نی، اس تو بعد پوٹھا شیر نے جا قبرستان سی، اس نی چیک کیتی ہے، جیڑے اس نے حصے بنتے اس نی نظر اچھنے سن۔ تے بہت ہی قدیم اور بڑا قبرستان سی ہے۔ تے اساں پوری فوٹیج چیک کیتی ہے پوٹھے نی۔ تے ہن تساں آخر پر چیک کرو بند نی فوٹیج، اور اس تو بعد اس نے پر جیڑی او گاڑی نظر اچھنی چوہدری صابر ہوراں نی فرام یو کے ہوراں نی۔ تے اے بہت ہی قدیم گاڑی ہے۔ تے اے ہن گھٹ ہی اچھنیاں یا کسا کسا بندے کولے موجود ہیاں، اسی آخنے پک اپ یا ٹویوٹا ہائی لکس۔ تے جلو اس نی تساں فوٹیج چیک کرو ہے۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں۔ میں تلیاں تے چلیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں، جے گھر میرے توں آویں۔ تیرا انج دا استقبال ہوسی۔ نہ تیرا خواب خیال ہوسی۔ تیرا انج دا استقبال ہوسی۔ نہ تیرا خواب خیال ہوسی۔ ڈھولا ہار پھلاں دے پیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں۔ میں تلیاں تے چلیساں جے گھر میرے توں آویں۔ جی، آخر کار واپس آئی گئے، آمد ہوئی گئی ہے۔ ویڈیو اساں پوری چیک کیتی ہے، گڈی وی چیک کیتی ہے، کسا جانی ہے بندہ، مطلب کتنی خوبصورت لگنی ہے اتھوں جسا جانی، اس نا کلر جیڑا ہے نا ریڈ، او بندیاں کی اپنی طرف کھینچنا ہے۔ اج نی تساں فوٹیج چیک کیتی ہے پوٹھا بنگش نی، تاں یقیناً تساں پسند کیتی ہوسی ہے۔ اے جیڑا علاقہ ہے، جتھا ڈیم چڑھیا ہوا ہے نا، تاں بڑا ہی خوبصورت لگنا ہے۔ ویسے وی خوبصورت علاقہ ہے، کیونکہ ڈیم نے کنارے واقع، اور اس نے بعد ویو ہے ڈیم نا۔ تے اتھا تساں بند پر اچھو، اتھا ویو پوائنٹ وی ہے۔ تے جسا ڈیم چڑھیا ہوا ہے نا، بہت ہی خوبصورت نظارہ ہونا ہے۔ ڈیم ہن لہنا پیا، تے جسا ڈیم چڑھیا نا، تے تساں وی اتھا اچھا اس بند پر پیا، تے بینچ شینچ لگے ہوئے، تے تساں وی انجوائے کریا۔ تے اتھا نی آب و ہوا کی۔ تے ہن تساں اجازت دیو کہ تساں نی خدمت اچ اسے طرح ویڈیو کنی تے حاضر ہونے رہاں۔ تے کیونکہ ہن جاساں تے اگے ہور ویڈیو کنی تے ایساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔